فأكلا منها فبدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وعصى آدم ربه فغوى۔ نی ہردکاں وارت چہ ہما درچکا، گڑا ظاہر بتنت پہ آیاں آیانی شرمگاہ۔ و وتی سرا لچینان بتنت چہ بہشت ءِ تاکاں۔ و نافرمانی کت آدم ءَ وتی پرورتگار ءِ، گڑا چہ راہا رد بیت۔ زانگ لوٹیت کہ چہ انبیاء کرام علیہم السلام گناہ کبیرہ بہ اتفاق سرزد نبی۔ ہاں، کسانیں گناہ پہ غلطی و بیحالی چہ آیانی دستا بتک، بلے اے عصمت و منصب نبوت ءِ منافی نہ ایں، بزاں خلاف نہ ایں نبوت ءِ، پرچا کہ اے چیز بزاں بیحالی و کسانیں غلطی کنگ انسان ءِ فطرت ءِ تہا ہستیں۔ چہ پیغمبراں زانت ءِ وت غلطی نہ بتگ۔ ایدگہ انسانانی و پیغمبرانی غلطیانی میان ءَ دو مزنیں فرق ہا۔ اولی ای کہ ایدگہ انسان زانت ءِ وت غلطی کناں و مزنیں و کبیرہ گناہ ہم کناں، بلے پیغمبر زانت ءِ وت ہچبر غلطی نہ کناں و نا کہ کبیرہ گناہ کناں۔ و دومی ای کہ ایدگہ انسانانی غلطی تا دیر ءَ پشت کپنت و لہتے تا وتی موت ءَ ہمئی سرا مری، بلے پیغمبر اگاں پہ بیحالی غلطی بکاں، گڑا اللہ پاک ہما وہدا جبریل علیہ السلام ءَ گوں وحی ءَ دیم دنت و آئی ءَ آگاہ کن و آئی ءِ غلطی پشت نہ کپی۔ ہاں، چہ آدم علیہ السلام ءَ اے غلطی عمداً بتگ، بلے اے قصہ بزاں درچک ءِ ورگ ءِ چہ آئی ءِ نبوت ءَ پیسریگیں، بزاں اے وہدا آ نبی نہ بتگ۔ فتح القدیر۔ و ہمے صحیح گندگا کیت، نسی بمعنی ترک ہم کیت مفردات القرآن۔ ہمے پیما گیشتریں مفسراں ادا نسی بیحال بت معنی ترک یلہ دات کتگ۔ تفسیر قرطبی۔ قرآن پاک ءَ ہر جاگہ کہ نبیانی غلطیانی ذکر بتگ، گڑا اودا اللہ پاک ءَ آیانی معاف کنگ ءِ ذکر ہم کتگ و پدا آیانی تعریف و توصیف و پاکیزگی ہم بیان کتگ۔ ادا مردماں چہ دو چیز ءَ آگاہی دیگی ایں۔ اول اے کہ پیغمبرانی سرا ایراد گرگ مہ بی، پرچا کہ آیانی غلطی پہ بیحالی بتگنت یا پہ غلطی نا کہ زانت ءِ وت۔ و پدا اللہ پاک ءَ معاف کتگاں و آیانی توصیف کتگ کہ اے منی برگزیدہیں بندہاں۔ و دومی پہ ہمے چیزا کہ مردماں آگاہی دیگی ایں کہ اے معبود و الہ بیت نہ کناں، پرچا کہ معبود بیگ ءِ لائق ایوکا ہما انت کہ آ چہ ہر پیمیں غلطی و خطایاں و چہ ہر پیمیں بیحالی ءَ پاک و صاف بہ بی، تاکہ چو مہ بیت کہ اشانی وفات ءَ رند مردم اشاں عبادت ءِ لائق بزاناں و اشانی بندگی ءَ بکناں۔